ہک ڳالھے کیتی اے شادی، اونکوں گھر والی مٹھے پراٹھے بݨا ݙتن۔ جئیں ویلے ڳالھے پراٹھے کھا گھدن، ہتھ اپݨے چولے نال صاف کر تے کھٹڑے تے سم پئے۔ لحظے بعد آوݨ ݙے مکھیں کوں۔ مکھیں دی وجہ توں ڳالھے دی نندر اکھڑ پئی اے۔ مکھیں کوں ہتھ جو ماریس، 30 مکھیاں مر پئن۔ گھر والی کوں سݙیس، ایݙے آ۔ گھر والی آ ڳئی اے۔ گھر والی کوں آکھیس، اے ݙیکھ، ہک وار دے وچ 30 دشمن ماریم۔ گھر والی آکھے، ہا، تیݙی بہادری دے قصے میں پہلے وی سݨیم۔ ڳالھے آکھے گھر والی کوں، اڄ کنوں بعد تیں میکوں تیس مار خاں آکھݨے، کیونکہ میں 30 دشمن مار چکیاں۔ گھر والی آکھے، ہا ہا، ٹھیک اے۔ ہݨ تیس مار خاں آہدا پئے گھر والی کوں، اتھوں سارا سامان ٻدھ، اٹھی تے ڄلدوں ٻئے شہر ڄل ٻہندوں۔ ٻئے شہر دے وچ میں اپݨی بہادری دے قصے سݨویساں۔ گھر والی بے وس تھی تے سامان ٻدھݨ پئے ڳئی اے۔ اٹھی تے پڄ ڳن ٻئے شہر دے وچ۔ گھر والی آکھے تیس مار خاں کوں، شہر وی نواں اے، گھر وی نواں اے۔ میں جے تک گھر کوں سجیندی آں، توں ونڄ کتھوں نوکری دا پتہ کر۔ تیس مار خاں آکھے، ٹھیک اے۔ ہوں شہر دے وچ ہک راجے کوں اپݨی فوج کیتے نوجوان ضرورت ہن۔ تیس مار خاں وی نوکری ڳلیندیں ڳلیندیں پڄ ڳئے راجے ݙو۔ راجے آکھے، ہاں بھئی، کیا ڄاݨدیں؟ تیس مار خاں ہݨ آہدا پئے، میں ہکے وار دے وچ 30 دشمن ماری وداں۔ میں بہادر تے دلیر انسان ہاں۔ راجہ خوش تھی ڳیا جو میݙی فوج دے وچ بہادر آ ڳئے۔ راجے دے نال ہک نوکر کھڑا ہا، ہوں ڳالھ کیتی اے، راجہ صاحب، بہادر انسان آ ڳئے، جیرھی ساݙے نال پہاڑی اے، ہوندے وچ ست بدمعاش راہندن، او ہر مسافر کوں لٹیندن۔ ہیں تیس مار خاں بہادر کوں بھیڄو، اے ہنیں بدمعاشیں دا مقابلہ ونڄ کرے۔ راجہ نوکر دی ڳالھ سݨ تے خوش تھی ڳئے۔ تیس مار خاں کوں آکھیس، ونڄ پہاڑی وچ ست بدمعاش ہن، ہنیں نال مقابلہ کر، ہنیں ݙو جنگ جیت تے واپس ولیں، اپݨی بہادری دی مثال قائم کر۔ تیس مار خاں راجے دی ڳالھ سݨ تے پہلے گھر پیا ڳئے۔ گھر والی دے نال ٻہہ تے رووݨ پئے ڳئے۔ گھر والی پچھے، خیر ہے تیس مار خاں، کیوں روندا ٻیٹھیں؟ تیس مار خاں آکھے، ہݨ تاں میں بچدا ہی نہیں۔ گھر والی آکھے، او کیویں؟ آکھیس، راجہ میکوں پٹھیندا پئے بدمعاشیں ݙو، بدمعاش تاں میکوں مار گھتیسن، کنا بچیسن۔ گھر والی آکھے، تیس مار خاں، پریشان نہ تھی، میں تیکوں ہک بݨا ݙیندی آں ڳنڈھڑی، ہوندے وچ پیسے وی ہوسن، سونا وی ہوسی، تے ست پراٹھے وی بݨا ݙیساں زہر والے، پراٹھے وی ڳنڈھڑی دے وچ چا ٻدھیندوں۔ توں اے ڳنڈھڑی چا تے ٹر پو پہاڑی وچ، جئیں ویلے ݙیکھیں بدمعاش اندے پن، اے ڳنڈھڑی ہنیں دے سامݨے رکھ تے بھڄ ونڄیں، ولا لک تے ݙیکھیں۔ تیس مار خاں ڳنڈھڑی چا تے روانہ تھی پئے۔ جئیں ویلے پہاڑی وچ پڄے، بدمعاش نظرین، تیس مار خاں ڳنڈھڑی سامݨے رکھ تے بھڄ ڳئے، لک ڳئے۔ بدمعاش آ تے ڳنڈھڑی کھولے نے، سونا پیسہ چاتے نے۔ بدمعاشیں ݙٹھے پراٹھے وی لاتھن، پراٹھے وی ست ہوون، بدمعاش وی ست ہوون۔ ہک ہک پراٹھا جو کھدونے، ست دے ست بدمعاش موقع تے مر پئے۔ تیس مار خاں پروں لکیا پیا ہا، نکل آئے۔ اپݨا سامان وی چاتس، بدمعاشیں دے اوزار وی چا گھدونسی۔ تیس مار خاں پڄ ڳئے راجے ݙو۔ تیس مار خاں آکھے، ست بدمعاش پہاڑی آلے مک چکین۔ راجہ ڳالھ سݨ تے خوش تھی ڳئے۔ ٻیا ہک نوکر آ ڳئے، راجے کوں آکھیس، راجہ صاحب، نال آلی وستی وچ ہک شیر ودے، لوکیں دا مال وی کھندے، بندے وی کھندے۔ تیس مار خاں کوں پٹھو ہا، شیر کوں پکڑے ہا یا مارے ہا۔ راجے آکھے نوکر کوں، تیݙی ڳالھ صحیح اے۔ تیس مار خاں کوں ولا راجے آکھے، توں ونڄ فلانی وستی وچ، اتھاں کر ہک شیر اے، ہونکوں مار تے بھانویں جیندا پکڑ۔ تیس مار خاں ہݨ راجے دی ڳالھ سݨ تے مایوس تھی ڳئے۔ راجے کوں آکھیس، ٹھیک اے، میں ویندا پیاں۔ تیس مار خاں ہݨ روندا ہویا گھر آ ڳئے۔ گھر والی پچھے، کیوں روندا ودیں؟ تیس مار خاں آکھے، ہݨ تاں میں بچدا ہی نہیں۔ گھر والی آکھے، او کیویں؟ آکھیس، راجے میکوں آکھے، ونڄ شیر کوں مار۔ ہݨ توں آپ اندازہ لا، شیر کتھاں مردے میں ݙو؟ گھر والی آکھے، تیس مار خاں، پریشان نہ تھی، میں تیݙے کٹھے ڄلدی آں۔ تیس مار خاں تے ہوندی گھر والی پڄ ڳن ہوں وستی وچ۔ رات دا ویلھا جوں ہی تھئے، بارش آ ڳئی اے۔ تیس مار خاں تے ہوندی گھر والی ہک کمرے دے وچ ٻیٹھن تھے۔ وسدی ہوئی بارش دے وچ شیر وی آ ڳئے۔ اتفاق دے نال شیر وی ہوں گھر اچ آ ڳئے۔ تیس مار خاں جوں ہی شیر کوں ݙٹھا، اکھیں چوں نیر وڑھے آئے۔ گھر والی آکھے، پریشان نہ تھی، تیکوں میں ہک ڳالھ ݙساں۔ توں زور دا میکوں آکھ، الاوݨا بالکل نہیں، نیل پھٻولی آ ویسے۔ ہݨ تیس مار خاں اپݨی گھر والی کوں آہدا پئے، الاویں نہ، نہ تے نیل پھٻولی آ ویسے۔ شیر سوچیں وچ پئے ڳئے جو نیل پھٻولی کیا ہوسے؟ میں تاں شیر آں، میں کنوں وݙی بلا ہے کیا؟ شیر ݙر کنوں چپ کر تے ہک کوٹھی وچ گھریا ڳئے۔ تیس مار خاں بھڄ تے ٻاہروں کونڈا چا ݙتس۔ بھڄ پئے تیس مار خاں راجے ݙو۔ راجے کوں آکھیس، شیر میں جیندا پکڑی کھڑاں۔ راجہ خوش تھی تے اٹھی کھڑے۔ تیس مار خاں آکھے، آؤ میݙے نال، تہاکوں ݙکھالاں ڄل۔ پڄ ڳن ہوں گھر اچ۔ راجے کوں آکھیس، اے جیرھی سامݨے کوٹھی اے، شیر کوں میں ہیندے وچ ڈھک کھڑائے۔ راجے ڈھیر سارے نوکر چاکر سݙ گھدے، ہک وݙا پنجرہ منگوا گھدوس۔ دروازے نال ونڄ تے پنجرہ لا ݙتے نے۔ در کھولے نے، شیر پنجرے وچ آ ڳئے۔ ولا راجہ پچھدا پئے، ہیکوں پکڑیا کیویں ای؟ تیس مار خاں آکھے، راجہ صاحب، اے کوئی وݙی ڳالھ نہیں۔ شیر جوں ہی آئے، میں ہیندے کن کنوں پکڑ تے مونڈھے تے لݙیم چا، اندروں ولا ڈھک کھڑائم۔ تیس مار خاں کوں راجہ خوش تھی تے وزیر اعظم بݨا ݙتا۔ کمنٹ ضرور کریسو۔ اڄ دی فنی ہک ڳالھے کیتی اے شادی، ہونکوں گھر والی مٹھے پراٹھے بݨا ݙتن۔ جئیں ویلے ڳالھے پراٹھے کھا گھدن، ہتھ اپݨے چولے نال صاف کر تے کھٹڑے تے سم پئے۔ لحظے بعد آوݨ ݙے مکھیں کوں۔ مکھیں دی وجہ توں ڳالھے دی نندر اکھڑ پئی اے۔ مکھیں کوں ہتھ جو ماریس، 30 مکھیاں مر پئن۔ گھر والی کوں سݙیس، ایݙے آ۔ گھر والی آ ڳئی اے۔ گھر والی کوں آکھیس، اے ݙیکھ، ہک وار دے وچ 30 دشمن ماریم۔ گھر والی آکھے، ہا، تیݙی بہادری دے قصے میں پہلے وی سݨیم۔ ڳالھے آکھے گھر والی کوں، اڄ کنوں بعد تیں میکوں تیس مار خاں آکھݨے، کیونکہ میں 30 دشمن مار چکیاں۔ گھر والی آکھے، ہا ہا، ٹھیک اے۔ ہݨ تیس مار خاں آہدا پئے گھر والی کوں، اتھوں سارا سامان ٻدھ، اٹھی تے ڄلدوں ٻئے شہر ڄل ٻہندوں۔ ٻئے شہر دے وچ میں اپݨی بہادری دے قصے سݨویساں۔ گھر والی بے وس تھی تے سامان ٻدھݨ پئے ڳئی اے۔ اٹھی تے پڄ ڳن ٻئے شہر دے وچ۔ گھر والی آکھے تیس مار خاں کوں، شہر وی نواں اے، گھر وی نواں اے۔ میں جے تک گھر کوں سجیندی آں، توں ونڄ کتھوں نوکری دا پتہ کر۔ تیس مار خاں آکھے، ٹھیک اے۔ ہوں شہر دے وچ ہک راجے کوں اپݨی فوج کیتے نوجوان ضرورت ہن۔ تیس مار خاں وی نوکری ڳلیندیں ڳلیندیں پڄ ڳئے راجے ݙو۔ راجے آکھے، ہاں بھئی، کیا ڄاݨدیں؟ تیس مار خاں ہݨ آہدا پئے، میں ہکے وار دے وچ 30 دشمن ماری وداں۔ میں بہادر تے دلیر انسان ہاں۔ راجہ خوش تھی ڳیا جو میݙی فوج دے وچ بہادر آ ڳئے۔ راجے دے نال ہک نوکر کھڑا ہا، ہوں ڳالھ کیتی اے، راجہ صاحب، بہادر انسان آ ڳئے، جیرھی ساݙے نال پہاڑی اے، ہوندے وچ ست بدمعاش راہندن، او ہر مسافر کوں لٹیندن۔ ہیں تیس مار خاں بہادر کوں بھیڄو، اے ہنیں بدمعاشیں دا مقابلہ ونڄ کرے۔ راجہ نوکر دی ڳالھ سݨ تے خوش تھی ڳئے۔ تیس مار خاں کوں آکھیس، ونڄ پہاڑی وچ ست بدمعاش ہن، ہنیں نال مقابلہ کر، ہنیں ݙو جنگ جیت تے واپس ولیں، اپݨی بہادری دی مثال قائم کر۔ تیس مار خاں راجے دی ڳالھ سݨ تے پہلے گھر پیا ڳئے۔ گھر والی دے نال ٻہہ تے رووݨ پئے ڳئے۔ گھر والی پچھے، خیر ہے تیس مار خاں، کیوں روندا ٻیٹھیں؟ تیس مار خاں آکھے، ہݨ تاں میں بچدا ہی نہیں۔ گھر والی آکھے، او کیویں؟ آکھیس، راجہ میکوں پٹھیندا پئے بدمعاشیں ݙو، بدمعاش تاں میکوں مار گھتیسن، کنا بچیسن۔ گھر والی آکھے، تیس مار خاں، پریشان نہ تھی، میں تیکوں ہک بݨا ݙیندی آں ڳنڈھڑی، ہوندے وچ پیسے وی ہوسن، سونا وی ہوسی، تے ست پراٹھے وی بݨا ݙیساں زہر والے، پراٹھے وی ڳنڈھڑی دے وچ چا ٻدھیندوں۔ توں اے ڳنڈھڑی چا تے ٹر پو پہاڑی وچ، جئیں ویلے ݙیکھیں بدمعاش اندے پن، اے ڳنڈھڑی ہنیں دے سامݨے رکھ تے بھڄ ونڄیں، ولا لک تے ݙیکھیں۔ تیس مار خاں ڳنڈھڑی چا تے روانہ تھی پئے۔ جئیں ویلے پہاڑی وچ پڄے، بدمعاش نظرین، تیس مار خاں ڳنڈھڑی سامݨے رکھ تے بھڄ ڳئے، لک ڳئے۔ بدمعاش آ تے ڳنڈھڑی کھولے نے، سونا پیسہ چاتے نے۔ بدمعاشیں ݙٹھے پراٹھے وی لاتھن، پراٹھے وی ست ہوون، بدمعاش وی ست ہوون۔ ہک ہک پراٹھا جو کھدونے، ست دے ست بدمعاش موقع تے مر پئے۔ تیس مار خاں پروں لکیا پیا ہا، نکل آئے۔ اپݨا سامان وی چاتس، بدمعاشیں دے اوزار وی چا گھدونسی۔ تیس مار خاں پڄ ڳئے راجے ݙو۔ تیس مار خاں آکھے، ست بدمعاش پہاڑی آلے مک چکین۔ راجہ ڳالھ سݨ تے خوش تھی ڳئے۔ ٻیا ہک نوکر آ ڳئے، راجے کوں آکھیس، راجہ صاحب، نال آلی وستی وچ ہک شیر ودے، لوکیں دا مال وی کھندے، بندے وی کھندے۔ تیس مار خاں کوں پٹھو ہا، شیر کوں پکڑے ہا یا مارے ہا۔ راجے آکھے نوکر کوں، تیݙی ڳالھ صحیح اے۔ تیس مار خاں کوں ولا راجے آکھے، توں ونڄ فلانی وستی وچ، اتھاں کر ہک شیر اے، ہونکوں مار تے بھانویں جیندا پکڑ۔ تیس مار خاں ہݨ راجے دی ڳالھ سݨ تے مایوس تھی ڳئے۔ راجے کوں آکھیس، ٹھیک اے، میں ویندا پیاں۔ تیس مار خاں ہݨ روندا ہویا گھر آ ڳئے۔ گھر والی پچھے، کیوں روندا ودیں؟ تیس مار خاں آکھے، ہݨ تاں میں بچدا ہی نہیں۔ گھر والی آکھے، او کیویں؟ آکھیس، راجے میکوں آکھے، ونڄ شیر کوں مار۔ ہݨ توں آپ اندازہ لا، شیر کتھاں مردے میں ݙو؟ گھر والی آکھے، تیس مار خاں، پریشان نہ تھی، میں تیݙے کٹھے ڄلدی آں۔ تیس مار خاں تے ہوندی گھر والی پڄ ڳن ہوں وستی وچ۔ رات دا ویلھا جوں ہی تھئے، بارش آ ڳئی اے۔ تیس مار خاں تے ہوندی گھر والی ہک کمرے دے وچ ٻیٹھن تھے۔ وسدی ہوئی بارش دے وچ شیر وی آ ڳئے۔ اتفاق دے نال شیر وی ہوں گھر اچ آ ڳئے۔ تیس مار خاں جوں ہی شیر کوں ݙٹھا، اکھیں چوں نیر وڑھے آئے۔ گھر والی آکھے، پریشان نہ تھی، تیکوں میں ہک ڳالھ ݙساں۔ توں زور دا میکوں آکھ، الاوݨا بالکل نہیں، نیل پھٻولی آ ویسے۔ ہݨ تیس مار خاں اپݨی گھر والی کوں آہدا پئے، الاویں نہ، نہ تے نیل پھٻولی آ ویسے۔ شیر سوچیں وچ پئے ڳئے جو نیل پھٻولی کیا ہوسے؟ میں تاں شیر آں، میں کنوں وݙی بلا اے کیا؟ شیر ݙر کنوں چپ کر تے ہک کوٹھی وچ گھریا ڳئے۔ تیس مار خاں بھڄ تے ٻاہروں کونڈا چا ݙتس۔ بھڄ پئے تیس مار خاں راجے ݙو۔ راجے کوں آکھیس، شیر میں جیندا پکڑی کھڑاں۔ راجہ خوش تھی تے اٹھی کھڑے۔ تیس مار خاں آکھے، آؤ میݙے نال، تہاکوں ݙکھالاں ڄل۔ پڄ ڳن ہوں گھر اچ۔ راجے کوں آکھیس، اے جیرھی سامݨے کوٹھی اے، شیر کوں میں ہیندے وچ ڈھک کھڑائے۔ راجے ڈھیر سارے نوکر چاکر سݙ گھدے، ہک وݙا پنجرہ منگوا گھدوس۔ دروازے نال ونڄ تے پنجرہ لا ݙتے نے۔ در کھولے نے، شیر پنجرے وچ آ ڳئے۔ ولا راجہ پچھدا پئے، ہیکوں پکڑیا کیویں ای؟ تیس مار خاں آکھے، راجہ صاحب، اے کوئی وݙی ڳالھ نہیں۔ شیر جوں ہی آئے، میں ہیندے کن کنوں پکڑ تے مونڈھے تے لݙیم چا، اندروں ولا ڈھک کھڑائم۔ تیس مار خاں کوں راجہ خوش۔